شاهنواز ڇا حال آ؟ خوش آهيو طبيعت صحيح اٿو؟ ڪافي سالن کان پوء آيا آهيو دادو اچڻ ته اسان دل جي ديران سان توهان موسٽ welcome چئون پيا ۽ اسان به ڪافي سالن کان پوء آيا آهيون لائيو الله تعالي توهان دوست به جتي هجو خوش هجو آباد هجو پاڻ توهان کي خبر آهي ته الله معافي جي الله حج جان ٿيل ته ڪرونا به جام ٿي ويو آهي وائرس الله سائين حج جان ٿيل چوندو ٻار شاهنواز ٿورو پڇون ٿا حال وال شاهنواز توهان ٿي ته آهيو؟ مالڪ سائين جا ڪرم آهن مان نهايت ئي شڪر گذار آهيان دوستن جو جيڪي اسان جي لائيو کي ڏسن ٿا ۽ شيئر ڪن ٿا مان نهايت ئي شڪر گذار آهيان دوستن جو جيڪي ڏيهه توڙي پرڏيهه ۾ الله ان کي شاد و آباد ڪندو مديني واري سائين توهان کي پنهنجي وطن خير سان رهندو الله ڪندو الله جو حبيب ڪندو توهان پنهنجي ٻچن سان خير سان ملندؤ مديني وارو سائين توهان جي قرضن مرضن بڙين بيماري ههڙي مصيبت کان الله پناهه ڏي مان نهايت ئي شڪر گذار آهيان دوستن جو جيڪي اسان جي هر پوسٽ کي لائيڪ ۽ ڪمينٽ شيئر ڪندا آهن. توهان به مڪي مديني ۾ دعائون گهرو ته هن مصيبت ڪرونا جهڙي مرض موذيء کان الله رب العالمين پناهه ڏي هر مسلمان کي پنهنجي پناهه ۾ رکي. رب ڪريم جي ذات خوشحال شاد و آباد ڪندو توهان کي الله توهان جي روزي رزق ۾ برڪت عطا ڪندو. مان نهايت ئي شڪر گذار ادا حقدار علي ٻٻر صاحب جي مهرباني جيڪي اسان کي دادو ۾ هيڏي عزت ڏين ٿا. نه نه پنهنجي ڊاڙا وڏي مهرباني بادشاهه نه وڏي مهرباني قرب اوهان اڄ تر ڇا ٺاهيو اٿو فني وغيره دنيا وڃي چنڊ تي پهتي توهان اڃا اتي ئي اتي آهيو ڇو ڀلا. انهيء ڪري آئون اهو روزگار اهڙو آهي پنهنجو انهيء ڪري واندڪائي لڳي نٿي. اڇا. پنهنجي روزگار کي وڌايون ٿا. صحيح صحيح. اڳيان مال ڀاڄي هڪڙي اک مان روئي پيو ته سنڌ ڌرتيء ۾ معنيٰ فن جو معنيٰ قدر ناهي. ها. يا مان ڪوڙ آهيان؟ صحيح چيو. ها. اها مون ڳالهه ڪئي ته ڏسو نه ته فن جو سنڌ ڌرتيء ۾ قدر ناهي. ڏيهه ۾ ويندؤ يا پرڏيهه ۾ ويندؤ ته ننڍڙي ٻار وٽ جيڪو فن هوندو آهي ته ان جو به قدر ٿيندو آهي. صحيح. پوء ان جي ڪري اسان چيو يار سنڌي لفظن ۾ ته ڍڪي ڀلي. ٻڌئي؟ ها. پوء ان کي چيوسين يار هاڻي پنهنجي ڪاروبار کي وٺو. اڇا. ادي يارن جو حال ڪونهي، راڳ معنيٰ بابي جلال ڏسبو آهي رپي. ها. ڳائي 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 بابي جلال جو ڪو به ثقافت جو سار نه لڳي. هل. اٿي نه علڻ فقير. ها. واه سائين واه واه. سنڌ ڌرتي جو هڪ ڪلاڪار آهي باقاعده علڻ فقير ٿيو. وڏا وڏا ڪلاڪار آ ڏسو ٿا ته باقي تڙپي تڙپي ويچارا دم ڌڻي حوالي. توهان ڀلا اڄ تر جي تو الله سائين توهان جي آواز معنيٰ شال آواز خوش رهي ۽ توهان ڀلا اڄ تر جي آواز تڌو پيا سڀني جي آواز تڌيو پيا ڪيئن سٿيا آهيو ڀلا توهان جو استاد هوندو. سائين ها ٻڌايون ٿا مان نهايت ئي شڪر گذار آهيان ادا حبدار علي ٻٻر صاحب جي جي مهرباني. ڇو جو ڪي ڪي منهنجا دوست ائين چوندا آهن ته ابا تون فنڪارن تي ٽوڪ ٿو ڪرين. اها ٽوڪ نه آهي. ڇو جو هي آواز قدرتي ڏات آهي. باب جلال ڏس. ڏس نه باب جلال غربت جي لڪيرن مان گذريو آهي واقعي سان ان کي الله ڪٿي آندو آهي. آندو بلڪل صحيح چيو. باب جلال جيڪو پاڪستان پهاڪو آهي ته پاڪستان جا چارئي صوبا با با ٻه ٽي ٻاهريان ملڪ. ڏسي ٿو نه پوري دنيا باب جلال کي ٻڌو آهي. ڏس نه هي هڪ ٽوڪ نه آهي قدرتي آواز آهي. جنهن کي معنيٰ ڏات اچي اهو الله جي هٿ ۾ آهي اهو قدرتي ڏات آهي پوء هر ڪنهن جو پنهنجو ذريعو آهي معنيٰ روزگار جو ٻڌئي پوء جيئن بابي جلال کي مان ٻڌندو هوس جيئن ڏسان ڳالهه 98 ۾ يا 97 ۾ يا 99 ۾ بابو جلال جڏهن ڪين شاهه جي ميلن تي ايندو هو پوء شوق هو بابي جلال کي ٻڌڻ جو ڏسڻ جو پوء هن جي آواز کي مان ڇڪ ڪندو هوس پوء پنهنجي ڪوشش ڪندو هوم پوء وري سوشل ميڊيا دور اچي ويو پوء جنهن جو آواز ٻڌندو آهيان ٿورڙي به ڳالهه سمجهه ۾ ايندو آهي ته پوء بس ميٽر ۾ ويهي ويندو آهي پوء وري پيش ڪندا آهيون انهيء ڪري اسان گهڻو ڇڏي آيا آهيون سنڌ ۾ قدر ناهي راهه گناهه گڙدا ڇڏي ويندا گڙدا ڪم ڇڏي ويندا منهنجا ٻار ٻيا هلائيندا ان جي ڪري چوندو آهيان هت وري اها ڳالهه ٻڌي. توهان ڀلا ڪراچي ويا هئو. جي جي. شو تي سنڌ ٽي وي واري شو تي اتي توهان ڪهڙي وونٽ انهن ڏني. انهن سٺو وونٽ ڏنو، انهن عزت ڪئي، مان نهايت ئي شڪر گذار آهيان انهن جو ٿورائتو آهيان پر هونء ڳالهه ٿو ڪيان ته ڏسو نه ڏس ڀلا ڀلا ڀلوڙ شهر ڪئين بيمارين ۾ مبتلا آهن انهن جا ويچارن جا علاج نٿا ٿين. ڇا جي ڪري؟ پرڏيهه ۾ ويندو نه قسم کڻي ڳالهه ٿو ڪيان توهان يوٽيوب تي سرچ ڪيو نه. شاهنواز غريب عوام سيوا دوست شاهنواز غريب عوام جو دوست آهي به با. خادم مان دوستن جو نهايت ئي شڪر گذار آهيان پوء مون بس اهي غريبن جون پوسٽون رکيون. اڇا. ٻڌي ٿا پوء انهن جي لاء ڀلا مان چيو همدرد ٿياسين جيڪو اسان جو حال هو پوء پوسٽون رکندا هئاسين پوء دوست اهڙا هيا جيڪي ويچارا انهن جي مالي مدد ڪندا هئا الله انهن جي روزي رزق ۾ برڪت عطا ڪندو پوء بس پنهنجي روزگار کي ڄمايوسين. ڀاء کي چيم راهه گناهه گردا ڪم ڇڏي ويندئي. لاش روڊن تي پيو هوندو. مهربان کي ڍڪي ڀلي. مائٽي نه سڃاڻيندئي. ها نه مائٽ ئي نه سڃاڻيندئي ويهه پنج گاڏيون شيشا لاکي. جيو زبردست وڏي مهرباني ڀاء سبحان وڏي مهرباني الاهي اسان دوست ڏسندا ڀائر ڏسندا سڀني جي وڏي دوستي وڏي مهرباني ۽ ڀاء شان اڃا توهان سان گڏ اسان به توهان سان گڏ هون پر اسان پنهنجو بوٿ نه ڏيکارينداسين ڇو ڏيکاريندو توهان وري ڀڄي ايندو ها شان اڄ ڪل ڀلا تقريبن الله خير ڪري توهان جي طرف ڇا ٿيو آهي ڀلا فن بن ڪهڙو ٺاهيو اٿو نئون ڪلام وغيره وغيره. نئون ته اڃا ڪو به اهڙو نه ٺاهيو آهي واند ڪائي نٿي لڳي. اڇا. پنهنجي روزگار سان آهي. سمجهيا. ها. ته يوٽيوب وارن جو به ٿورائتو آهيان. اڇا. ڀليڪار چوان مهرباني. يوٽيوب وارا ڀلا توهان جي اهو ڪهڙي وونت ڏني آهي ڀلا. انهن سٺي موٽ ڏني آهي ويچارن. اڇا. ها انهن مالي مدد به ڪيو آهي. ها. ٿورائتو آهيان. وڏي ها وڏي انهن جي مهرباني. انهن جي مهرباني دوستن جون. ها. جيئن ته سنڌ ٽي وي وارن جو انياء جو شڪر گذار آهيان ادو ڪي ٽي اين جو رپورٽر آهي اسان جو ان جو به شڪر گذار آهيان جويي جو آهي دوست آهي منهنجو. ها سڀني دوستن جي وڏي مهرباني واتي اسان خوش هجون نه هجون سارا دوست اسان خوش هجن اسان اهو چوڻ آهي هلو ها. ٻڌاء ڳالهائڻ ۾ رڳو توهان خوش هجو. سهڻا آيو عمراري جو ڪلام فدا فدا حسين وارو دبئي مان سعودي مان ڏسان فدا سعود فدا چئي ٿو اهو عمراني جو ٻڌا ٿورو دورو اسان لاء زبردست وڏي مهرباني ادا اچ فري ته چانجي جلال چانجي مزا ته ٻڌا وري چوندا جلال چانجي مزا ته ٻڌا جلال چانجي جو بابو ته هاڻي ٻي شيء هو. نوان ته ڪونه بابي جلال جا هاڻي پنهنجا جيڪي هيا اهي توهان جي آڏو پيش ڪندا جيڪو به آهي. دلڙي لڳي يار سان الا دلڙي ها دلڙي لڳي يار سان وڃي بي اختيار. هن کي منهنجي درد جو ٻيلي خبر نه ڪا ويچارو. آئون راتيا ڏينهان رڙيون ڪيان مت برهه ۾ بيمار. طلب نه لايون تارون طالب سان تڪرار. هتي عشق جا آزار، هتي پرواهه ناهي پرينء کي. واه سائين واه واه سائين واه وڏي وڏي مهرباني ڀاء شان ها بهرحال وڏي مهرباني يار تنهنجي جو تو اسان جو چوڻ نه موٽايو وڏي مهرباني ۽ سڀئي دوست توهان ڏسن ٿا وڏي مهرباني وڏي وڏي مهرباني ٿورا توهان ٿورا توهان جا ڇا وڏي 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 مهرباني.